جي ناظرين خانپور مان خبر شامل ڪندا هلون جمعيت طلباء اسلام يونٽ خير المدارس يو سي رحيم آباد ۾ شهيد قاري محمد حنيف بروهي جي ياد ۾ تربيتي ڪنوينشن ۽ اجلاس مجلس عمومي يونٽ جي صدر عبدالحسيب سوندڙو جي صدارت هيٺ ٿي گذريو. تربيتي ڪنوينشن کي خطاب ڪندي مهمان خاص جي ٽي آء صوبه سنڌ جي صدر نعيم الله لغاري چيو ته جي ٽي آء هن ملڪ ۾ اهڙا نوجوان تيار ڪرڻ چاهي ٿي جيڪي ملڪ ۽ قوم جي خدمت ڪن پنهنجي اندر خود اعتمادي ۽ صلاحيتن کي وڌائين مان جي ٽي I unit خيرالمدارس رحيم آباد جي اڳوڻي رهنما شهيد قاري محمد حنيف کي خراج تحسين پيش ڪيان ٿو ان موقعي تي صوبي سنڌ جي صدر قائد طلبه محترم نعيم الله لغاري، صوبائي deputy general secretary Usama Mahmood Halejvi, J U I ضلعي شڪارپور جي deputy general secretary Maulana Muhammad Tahir Sondhro, J T I ضلعي شڪارپور جي صدر Sajjad ur Rehman Sondhro, J T I ضلعي سکر جي ناظم ماليات رضوان احمد سوندڙو ۽ يونٽ خيرالمدارس رحيم آباد جي سرپرست اڳوڻي ضلعي convener Jamil Ahmed Sondhro, J T I تعلقي خان محمد موسيٰ سوندڙو مولانا صدام پوڙ خطاب ڪيو. جمعيت طلباء اسلام جي اڳواڻن پاران جمعيت طلباء اسلام يونٽ خيرالمدارس يو سي رحيم آباد جي عهديدارن کي سندن بهترين ڪارڪردگي تي اعزازي شيلڊن سان نوازيو ويو. Report, Khanpur news T.